أرست زينام بريزيدنت تايز قسلاسي نمبل حدشحن 447 بعل عيد الأضحى عرفة ناينكو عبد حكم ملقتي أم حلاليفهم قدامي منستر دكتور أبي أحمد معروف نفرتي نقلي بورونا قدا مريقهم سراحة جميرهم بعل عرفة نتخبر بمتحبارن بمتحققازن مخبار كابو كل حزب مسلم تزويت كام زقبر صعبت تأمنت قليصهم سلام طعنا هبل زخوركم تملكتنا كما يتعلو كما يتمسيو لك ساعات حدا خوينو كم تلمد نسعات تدالو زيناتاتنا حيزنا مصينا زلنا زيناتات ندامرحكم ساهم صنح انا ابراهيم فسام قدمي ناب زيناتاتنا محلاف قنا نملا صعبت امنت اسلمنا انكوا نمبل شحن 447 بعل عيد الاضحى عرفه بسلام ابصحكم كنبل نفتم ناب حصر زيناتات تنجمر بريزيدنت تايز قسلاسي مبل حدشحن 447 بعل عيد الاضحى عرفه ناينكو عبد حكم ملقتي ام حلاليفهم اللهم توم بريزيدنت اب ملقتهم نكلهم صعبت امنت اسلمنا زخونو ايثيوبياوያን እንኳ አብጽሐኩም ይለመሎም እቲ በዓል ሰላም ሓድነት ፍቅርን ምርዳን ዘለዎ ክኸውን ድማ ሰናይ ትምኒቶም ገሊጾምሎም ندلاي سلام حزبي بورنان ጉጅን በጽሕናሉ ኢና ክብሉ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ተዛሪቦም ቶም ቀዳማይ ሚኒስትር ነዚ ዝበሉ ሎሚ ሓዱሽ መዕርፎ ነፈርቲ ነገሌ ቦረና ገዳ መሪቆም ንኣገልግሎት ክፍቲ ኣብ ዝገበሩሉ እዋን እዩ ኣብቲ እዋን ኣብ ዘስምዕዎ መደረ ቦረና መንነትን ባህልን ኦሮሞ ሓልዩ ዘጽንሐ ከምኡውን ምስ ህዝብታት ጉጅን ባሌን ኦሮሞታት እናተሓበረ ዝነበረ ህዝቢ እዩ ኢሎም ኣለዉ ቦረና ካብ አዲስ አበባ ብዙሕ ኪሎሜትሮ ርሕቃ ከም ትርከብ ብምግላጽ መዕርፎ ነፈርቲ ነገሌ ቦረና ገዳ ምህናጹ ንማሕበረሰብ ከባቢ ቁጠባውን ማሕበራውን አስተዋጽኦ ከም ዘሎ አብሪሆም ንደንጉ እምበር ንህዝቢ ቦረናን ጉጅን በጽሕናሉ ኢና ዝበሉቶም ቀዳማይ ሚኒስትር ኣብ ቀጻሊ እውን ልምዓት ንኽረጋገጽ ደላይ ሰላም ህዝቢ ጉጂ ብምትሕባር ንኽሰርሕ መልእኽቶም ኣመሓላሊፎም ኣብ ዞባ ምብራቕ ቦረና እናተረኣየ ዝርከብ ትራንስፎርሜሽን ሕርሻም ኢትዮጵያ ብምግቢ ዓርሳ ንምኽኣል እትገብሮ ጉዕዞ ልዑል መረጋገፂ ክብሉ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ተዛሪቦም ኣብዚ እዋን ጥራሕ ጻዕራም ሓረስቶትና ልዕሊ 176,000 ሄክታር መሬት ብምልማዕ ልዕሊ 3.1 ሚልዮን ኩንታል ፍርያት ከም ዝረኸቡ ትጽቢት ይግበር ልዕሊ 101,000 መራሕቲ ስድራ ብምስታፍን ዘመናዊ ትራክተራት ብምጥቃምን بستودبه كلاستر حرش بيلو عقبنا ناب مفرينت النقيرنا نركبون لهم أب زوا مبرق بورنا وردا ليبن كاب زركو صفحة كلاسترات سرناي جميرو كساب وانا فرياتات آف عفونن عدا قران زرق وصي أب وشت هاجر كرم مقبي أب مرقاز قعزون نركب مهلاونام هيا مسكر يكبلوون أب ملقتهم حبيرهم مبل حدشحن 447 بعل عيد الأضحى عرفة أب ملا هجر باستفرالي هيمانوتاو سنة سرعاتات بدمكة تخبيرهم صعبت ابنة اسلمنا حلفت سرح منقستن عدما استقور لهم آقايشن كموغن محبر السب ديبلوماسي أب استرخبلو بعل عيد الأضحى عرفة صلاة تكبيران حويسو استفرالي هيمانوتاو سنة سرعاتات بدموق كنتات تخبيرو علو اللهم
ምክትል ቀዳማይ ሚኒስትር ተመስገን ጥሩነህ ንመበል 1447 በዓል ዒድ አልአድሓ ዓረፋም ናይ እንኳ ዓብፅሕኩም መልእኽቲ ኣመሓላሊፎም ነቢዩ ኢብራሂም ብትእዛዝ ኣላህ ንወዶም መስዋዕቲ ዘዳለውሉን ጽንዓቶም ተፈቲኑ ዝተዓወትሉን ናይ ምእዛዝን መስዋዕትን ዝኾነ ዓብይ በዓል ኢሎም እቲ በዓል ክነብዕል ከለና ብቕንዕና ብጽቡቕ መንፈስ ምእዛዝን ሰናይ ተግባርን ትሕትናን ኣብ ህይወትና ብምትግባር ክኸውን ይግባውን ኢሎም ብተመሳሳሊ ሃገር እንትጸንዕ ብመስዋዕትን ብወለዶታትን ዝተኸፍለ ዋጋ ምዃኑ ብምግንዛብ كل زيغا بقنعنا فقرين هاجر زاد الواقع بمخفال هاجرو كتناخر يقبع كبلو أتحساسيبهم الله أكبر الله أكبر سرا وجهرا كما في الخبر الله أكبر الله يقول لهم سراج الأنوار الله أكبر الله أكبر إذا رجعوا من ذاك الأصغر الله أكبر الله لقد رجعنا لذاك الأكبر الله أكبر الله تمام الخبر حقا مصدر الله أكبر الله صلاة الباري بديع الفطر الله أكبر الله على ذسار ليلا كالقمر الله أكبر الله والآل ثم صاب المخير الله أكبر الله أكبر وتعالي لهم بما تكرر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر غير المغضوب عليهم ولا تبلكت زيناتاتنا حزون اندقال صوليهم زركبو حزدما ناب زرزر زيناتاتي كحلفكم ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ መዕርፎ ነፈርቲ ነገሌ ቦረና ገዳ መሪቆም ስራሕ ጀሚሮም እዚ ሓዱሽ መባጽሕ ውሽጢ ዓዲ ዝኾነ መዕርፎ ነፈርቲ ነገሌ ቦረና ቁጠባ እቲ ክልል ኣብ ምንቅቃሕን ህዝብታት ኣብ ምቅርራብን ዓብይ ዓቕሚ ከም ዘለዎ ትጽቢት ይግበር ንጸብጻብ ሓምራዊት ብርሃኑ ሙሉ ብርሃን ግርማይ ከም ስዕብ ክተቅርባያ ተኻትልና ንመለስ بتفترو هابتا زمعبلات زوبا مبرق بورنا نحمتات من قد أير رابط خبابي بزي من بارو نبرتي بزقب لك تربح تقطبا انت خونوز أني حميوم نبرت تازوبا خونا بيتوبيا وانا كتماتات زلو هزبتات من مارز مكو عزيا متشو بزي من بارو متأسار هزبتات زيد أنكرا نخيخون كمون حدش تحسابا لمعات بقليلو نخيت كبرو من قدي فتنا خوينوز أني حيو حزقنا نبرتي اتازوبا لمعاتن قطبا أمنا معباي عقم زخون حدش معرفو نفرتي نقل بورنا قدا قدماي مينستر دكتور أبي أحمد تمريقيو من قد أير إثيوبيا مبل 24 مباصح زخنا معرفو نفرتي نقل بورنا قدا كم بوينغ شوعته 30 شوعته ماكس زامسلو زمناوي نفرتات عقمي مت نقر زلو زمناوي معرفو نفرتيو نزي معرفو نفرتي مريقوم زغفتو قدماي مينستر دكتور أبي أحمدون ركب حزبي نمت انخار بركز بلو معرفو نفرتي كل كالوت نخبو كم استقبره على العلوم يوم كم إثيوبيا أبسلست زمكال معرفو نفرتي ألنا قدماي عالم لخ عبيتي نفرتات كعرف الزغل مالتيو بولي مغلا بهردارن زلو معرفو نفرتي أب قدماي سرعيهم أب جما نكمت دريداوان كالوتن دما أب كالاي بركز سرعيهم أب مبال سالساي بركز زلو دما من قدي سرقا زي بلنن زناسا أوروبلانات كعرفا زغلا 15 زخونا لها كم نجلي زعم السلام معرفو نفرتي وش تعدد ما نبولي حوسو 3 زخونو اللو اتوم ستانزو حدش معرفو نفرتي رحقت بمزباب مت صار مفتار بمخانو حزون حسرت ابزلون خبابيتا توساخي معرفو نفرتي كم زهنزو غليصوم يوم كان استجرو اكمل حدا كبابي كابت حدا نكيف فلالن نسرح ولا كونتا لنا حزون حسرت اللو نزين مملأن نمقفحان كم نسرح كغلصلكم فوتو
ህዝቢ ነገሌ ቦረና እንቋዕ ደስ በለኩ ኣብ ሰሙን 3 በረራታት ምትእንጋድ ዝኽእል መዕርፎ ነፈርቲ ነገሌ ቦረና ገዳ ወሰን ተሰገርቲ ልውጣት ንግድን ቱሪዝም ንምዕባይ ተተሓዘ ትልሚ ንምዕዋት ዓብይ ኣቕሚ ከም ዝኸውን ተገሊጹ እዩ ካብዚ ብዝሓለፈ እውን ነበርቲ ነገሌ ቦረና ቅልጡፍ መማረፂ መንገዲ ብምጥቃም ቁጠባኦም ኣብ ምዕባይ ዓብይ ኣቕሚ ከም ዝፈጥር ተኣሚኑሉ እዩ ናብ ዝቕፅል ናይ በዓል ዜና እንትንሓልፍ በዓል ዒድ ኣል ኣድሓ እንትኽበር ኣብ መንጎ ህዝብታት ሓበራውነት ይረአዩ እቲ በዓል ብምትሕባር ምኽባር ካብ ኩሉ ህዝቢ ሙስሊም ትፅቢት ይግበር መበል 1447 በዓል ዒድ ኣል ኣድሓ ዓረፋ ኣብ ከተማ አዲስ አበባ እንትኽበር ዝተዋሃቡ ርእይቶታት ዋለልኝ ታምር ኣዋድወሎ ተኻትና ንመለስ أولاد سيدنا محمد عيد الأضحى የሚባለው ከሌሎች ዋና ከሚባሉት በዓል ዒድ አል አድሓ ወይ ከዓ ዓረፋ ዝበሃል ካብ ካልኦት ቀንዲ ዝበሃሉ ብሙስሊም ካብ ዝኽበሩ በዓላት ሓደ እዩ ከመ ዝፍለጥ ምክንያቱ ካብ እስልምና ዓብይ ማእዝናት ሓደ ሓጂ እዩ ሓጂ ዝበሃል ነገር ዝሳለጠሉ ኣብዚ በዓል ስለ ዝኾነ ዝተፈለየ ቦታ ይወሃቦ ማለት እዩ ሓድነት ዝንፀባረቐሉ ጸሊምን ጻዕዳን ኩሉ ብሓደ ሓጅ ዝገብሩሉ ስለ ዝኾነ ንሓጅ ዘይከደ ሰብ በብዘለዎ ቦታ ኮይኑ ስምዒቱ ዝካፈለሉ እዩ ይህ በዓል እንግዲህ እዚ በዓል በእስልምና ዒባዳ እዩ በትእዛዝ አላህ ነኽብሮ በዓል ከም ምዃኑ መጠን ነዚ በዓል እንትነኽበር ብዋናነት ትእዛዝ ፈጣሪና ምኽባር ከም ዘለና እዩ ዘርኢ ካብ ንሓርዶ ንዘይብሎም ወገናትና ክነካፍል ንእዘዝ ኢና ስለዚ ምክፋል ዝበሃል ነገር ኣብ ሕድሕድ ማሕበራዊ ህይወትና ንእዘዘሉ ስለ ዝኾነ ነዚ በዓል እንትነኽበር ኣብ ከባቢና ዘለዉ ጽጉማት እናሓሰብና ክኸውን ኣለዎ በተለይ ተባብረን ብጥንኩር ማእገር ተሓባቢርና ተሓጋጊዝና ብሓድነት ጠጠው ኢልና ሰብ ከይጽገም ንግባር ኣብ ምድሪ መካ መከራ እንተጋጥም ንልኡኽ ኣላህ ዝሃብዎ ምኽሪ ኪዱ ናብ ሓበሻ ዓዲ ፍትሒ ሽዑ ዝጠመዩ ዝጸምኦ ብዙሕ ተጸጊሞም ሃገርና ኣትዮም ሽዑ ንዓድና ብርሃን ወፅዩ ሕዚ ብሓበራውነት ሃገርና ማዕቢላ ወቂባን ኣላ ሰላምን ጥዕናን ንኹላትና ይሃበና ከባሉ ሁለት ዋና ነገሮችን ማንሳት እንችላለን አንደኛው ለአላህ Subhanahu Wa Ta'ala መታዘዝ ነው ካብዚ በዓል ክልተ ቀንዲ ነገራት ክነልዕል ንኽእል ኢና ሓደ ንኣላህ ምእዛዝ እዩ ኢብራሂም ንፈጣሪኡ ተኣዚዙ እስማዒል እውን ነቦኡ ተኣዚዙ እዩ ስለዚ ምእዛዝ ምግዛእ እሺ ምባል ንፈጣርን ንወላድን ካብ ዝተሓረደ ምክፋል ናይ ግድን እዩ እዚ ድማ ሓበራውነት ሓድነት ፍቕሪ ጉርበትና ማሕበራዊ ህይወት ምትሕስሳብን ዝዕቢ እዩ بسم الله الرحمن الرحيم በዓል ዓረፋ ትእዛዝ አላህ ዝትግበረሉ በዓል ምእዛዝን ምትሕጋዝን ምዃኑ ኣብ ከተማ አዲስ አበባ በዝተኸብረ በዓል ዒድ አል አድሓ ዓረፋ ተሳታፊ ዝኾነ መንእሰይ አንዋር ከድር ገሊጹሎም ጌታቸው ዓለሙ ዘራሪብዎ ተኻቲና ንመለስ الله أكبر الله أكبر سر وجهرا كما في الخبر ብጣዕሚ ጽቡቕ ስምዒት ለለዎ ብጣዕሚ ደስ ብልብል ሃዋህው እናኽበርና ንርከብ أنور الله أكبر الله ጽቡቕ ዒድ አል አድሓ ብክልተ ኩነታት ክረአ ይኽእል ሓደ አቦና አደምን እነና ሐዋን ተራኸውሉ ኩነታት ምስ ተሓይዙ ለዓል ነገር ንየዎ ፍሊብ ዝበለ መልኩ ዝተሓሓዝ ምስ አቦና አደም እና እነና ሐዋ ካብ ጀነት ምስ ወረዱ ኣብ መሬት መጽዮም ድሕር ብዙሕ አለሻ ንመጀመርታ ግዜ ዓረፋ ዝበሃል ቦታ ከም ዝተራኸቡ ፈሊጥኻንዶ ተባሃልሉ ብጣዕሚ ሃም መንእሰይ ከዓ ክትሪኦ ከለኻ ሮማንቲክ ዝኾነ ኩነታት ዘለዎ እዩና እዚ ንምዝካር ኢና ዒድ አል አድሓ ዓረፋ ነኽብሮ እዚ በዓል ከዓ ፍልይ ብዝበለ መልክዑ ምስ ኡድሕያ ይተሓዝ ምስ ናይ ነቢላህ ኢብራሂም ንወዱ ኢስማዒል ኡድሕያ ወይ ከዓ ከምዚ መስዋዕትነት ኣቕርብ ተባሂሉ ዝተኣዘዘሉን ፍልይ ብዝበለ መልክዑ ናይ አላህ Subhanahu Wa Ta'ala ትእዛዝ ተኣዛዝነት ብዘይ ምንም ሕቶ ተኣዛዝነት ዝተረኣየሉ ናይ ነቢላህ ኢብራሂም
فلي زبالة ناي رب تزاد ناي مقبال خلتن امنة سرعيلو بعاليو نوخا استفلاليو انسسات نتحردو نفس السبوتا بمقال مساكين بيتسب خمول غيرها بمكفال نبعله بعالي أكبر الله أكبر الله تمام الخبر حقا مصدر الله أكبر الله إذا بعال زي دحري تشعنت معلتي ناي صوم كاب حج وصع زلنا سوات مالتيو تم حج زخدو ناي عمراتات ناي حج كنتات أحلفهم يوم ناب زي بعال زي زاتو نحن خا كاب عرفة وصعي ويخا كاب نحج كنتات وصعي زلنا سوات تشعت معلتي ناي سنة صوم الله نسو بمصام دحريو خا بفلاي خازا ناي تمالي معلتي مالتي يوم العرفة نع بمصام إنا نابزي علت زي نشجاجر سلازي بصوم بتفلاليو صبوات سرحتي سرقة بمهاب المساكين بمحلاي بمتياق بمزيار نحلفو بعاليو مالتيو نعيو خا بتهليل تحميد تكبير زجمر زنبره مالتيو زي زم ناي كافتم نغورم تفلاليو ناي أذكار عينتات توصنوا بيك تجيرهم يوم أو زي بعال زي بتعمي بتفلالي سب يدقاقمو مالتيو زم تكبير تهليلنا تحميد النور من النارنا مالتيو دحريو خا صلاة النياتنا ناي عيد صلاة النياتنا دحريو خا خطبة النيو بدي حسب بذكر ملك عزي خطبة دحري صلاة جبر خطبة كوفي الخاص صني الخامس مسمع جدا نيو لكن جدا كسمع دلويو الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد زي الله أكبر مالت الله لعل خلو يو الله نا الله عبينتي خاتجلس تكبير أي بهالزي الله ما استلك مالتي في محارنة زي بمسرقة جمخ الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد أبزي عم مسجانا إني عن رب سبحانه وتعالى مسجانا تقرب دحريوخا تهلون الله لا إله إلا الله الله أكبر ولله الحمد نقول ماتيو كاب الله سبحانه وتعالى وضعي قويت هيلن فطار يلن إلنا نمسكر دحريوخا مسجانا إن الله سبحانه وتعالى يخون إلنا نجلس مالتي زيوتي زدقا جم زنبرة أذكار مالتي بسم الله الرحمن الرحيم الله أكبر نخلهم أمنتي أسلمنا أب لا عالم تركبوا سمعتي زي ملختي نولدتي يمشي خليه انكو عبس حكي المغضوب عليهم ولا الضالين ورحي حاجي انت العالي تيبياوان صعبتي سلمنا مس سرعه حاجين قدسات بوتا مكان مدينان فلي متأسسار علوم يوم سرعه حاجي باكال نابتن قدسات بوتاتات زكايد غعزو طرح يكونن لعل منفساوي عقبت زركبلهم تغبارات زفصملون يوم نصبصاب يمر ادم بريو برهانم إنه ملاو أنا مالك سو بستوال شجروت ملاو وسدوت بحضرة مكينا محمد وسدوت بحضرة مكينا እዞም ትርኢተ መንፈስ ወርሒ ሓጅን ትመጽእ ኣመንቲ ናብተን ቅዱሳት ስፍራታት መካን መዲናን እንተዳንቂዶም ዝመላለስዎም ሃልሃል ተናፍቆት እዮም ያ ነቢ ወዳጅ ወይ ደማቅ ነው ሓድራቸው ያሉበት ማነው ማዕማር ወዳጅ ወደ ሙስጠፋ ክርስቲያን ዘማች ናቸው መዲና ቀበሌ ተሰርቷል ቤታቸው በመሐባው ማገር ተይዟል ብርግጽ ኢትዮጵያውያን ሰዓብቲ ሃይማኖት እስልምና ንሓጂ ዘለዎም ፍቅሪ ፍልይ ዝበለ እዩ ወርሒ ሓጂ ተበሲሩ ምድሪ ብጻዕዳ ዓለባ እንትትደምቕ ኢትዮጵያውያን ሰዓብቲ እቲ ሃይማኖት ዝፍጠሮም ሃንቀውታ ልዑል እዩ ወዲ አላህ እጁን አንስቶ ኩሉ ኢዱ ናብ አላህ አልዒሉ አላህ ያ ረቢ መሓረና እንትብል ኣብ ውሽጥኻ ዝፍጠር መንፈሳዊ ዕግበት ኣሎ ብኣላህ ኣብኡ ዝቕመጥን ካብ ርሑቕ ዝመፀን ማዕረ እዩ ስርዓት ሓጂ ናብ ሰፍዋን መርዋን ምምልላስ ጥራሕ ኣይኮነን
ቅድሚ 1400 ዓመታት ነብዩ መሐመድን ካልኦት ቅዱሳንን ኣብ ዝተጓዓዙሉ ጠጠው ዝበሉሉን ዝጸለዩሉን ቦታታት ተረኺብካ መንፈሳዊ ዕግበት ምርካብ እውን እዩ ውዴታው ተና ሸጓል ተቻለ ጦይባ ያሉት ኑር ምን ደስ የሚሉ ጦይባ ያሉት ኑር ምን ደስ የሚሉ ጦይባ ያሉት ኑር ምን ደስ የሚሉ ስማው ጨፌ ይዟል ማለምለም ከሚና ወደ መካ ወደ 6 ኪሎ ሜትር ሊሆን ይችላል በግምት እንግዲህ እዛ ይሄዳል ካብ ሚና ናብ መካ 6 ወይ 7 ኪሎ ሜትር ይዝኸውን ጠዋፍ ይገብር ሶፋ ማርዋ ይፍጽም ሶፋ ማርዋ ከባቢ 3 ኪሎ ሜትር ይኸውን ንሱ ምስተወደዩ ናፍቲ ማዕረፊ ናብ ሚና መምላስ ዝካል እዚ ሁሉ በእግሪ 20 ወይ 30 ኪሎ ሜትር ይኸውን ንእሽተይ ድኻም ኣለዎ ግን እዚ ሁሉ ወዲዩ ውሽጡ ዝፈጥረሉ ሓጎስ ልዑል እዩ ወርሒ ሐጅ መጽያ ክሳብ ትዛዘም ልቢ ኣመንቲ እስልምና ኣብ መካን መዲናን ይዓርፍ ኣብ ዙርያ ካባ ዝገብርዎ ምኹላል ኣብ ጎቦ ዓረፋ ዝፈስስ ንብዓት ኣብ ሙዝደሊፋ ዝካየድ ጸሎት ኣመንቲ እስልምና ስርዓት ሓጂ በሃንቀውታ ዝጽበይሉ ምኽንያት እዩ لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك አቤት አቤት መጻኹ ይዝብል ናፍቲ ቦታ ነሱ አላህ ዘይጸውዖ ይኸደን ገንዘብ ይሃልዎ ሽመት ይሃልዎ ሜላታት ሃልዎ እውን አላህ እቶ ተዘይልዎ አያቱን لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك ኢትዮጵያውያን ኣመንቲ እስልምና ናብቲ ቅዱስ ቦታን ናብ ስርዓት ሓጅን ዝኸዱ ከም ጋሻ ኣይኮነን ሰዋና ታሪኽን ተቋደስቲ እቲ ነቢያዊ ውዳሰን ኮይኖም በሓበን እዮም ዝኸዱ ወርሒ ሓጂ ይመጽእ ይኸይድ ናፍቆት ኢትዮጵያውያን ሰዓብቲ እስልምና ግን ኣብ ዝኾነ ይኹን እዋን ኣይዝሕለን አልመሰለኝ መነረን የስንጃ ምን አለ እንዲ ቃል ሲሄድ ቢጠራ ሮሳው ፈትል ኸብራ صلى الله عليك خير الورى صلى الله عليك خير الورى ሮሳው ፈትል ኸብራ ተመልከቲ ማዕድ ዜና ቅድሚ ምዛምና ቀንድ ዜናታት ዝዕለት ከዘኻኽረኩም ፕሬዝዳንት ታዬ አጽቀሥላሴ መበል 1447 በዓል ዒድ አልአድሓ ዓረፋ ናይ እንኳዕ ኣብጽሕኩም መልእኽቲ ኣመሓላሊፎም ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ መዕርፎ ነፈርቲ ነገሌ ቦረና ገዳ መሪቆም ስራሕ ጀሚሮም በዓል ዓረፋ እንትኽበር ብምትሕባርን ብምትሕግጋዝን ምኽባር ካብ ኩሉ ህዝቢ ሙስሊም ትጽኢት ከም ዝግበር ሰዓብቲ እምነት ገሊጾም ባርከስ ተመልከቲ ነሰዓት ተዳሉ ዜናታት በዚዛ ዚምና ስለምክታልኩም ኣዝና ነመስገን ደጊምና ርሑስ በዓል